और मुसाहिम नंबर 33 आ जाएं, 33 16 नंबर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد وعدنا هذا نحن وآباؤنا من قبل إن هذا إلا أساطير الأولين. لقد وعدنا هذا نحن وآباؤنا من قبل. 20वां पारा। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد وعدنا هذا نحن وآباؤنا من قبل إن هذا إلا أساطير الأولين. قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المجرمين. ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل عسى أن يكون ردف لكم بعض الذي تستعجلون. وإن ربك لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. وإن ربك لذو فضل على الناس. दोबारा सोच के बाबू, माशाल्लाह अच्छा पढ़ रहे हैं, हिम्मत करके पढ़ें। وإن ربك لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. وإن ربك ليعلم ما تكن صدورهم وما يعلنون. وما من غائبة في السماء والأرض إلا في كتاب مبين. إن هذا القرآن يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون. وإنه لهدى ورحمة للمؤمنين. إن هذا القرآن يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون. وإنه لهدى ورحمة. ठीक पढ़ रहे हैं, माशाल्लाह बहुत अच्छा पढ़ रहे हैं, बिल्कुल सही पढ़ रहे थे आप, हिम्मत करके पढ़ें बस। إن هذا القرآن يقص على بني إسرائيل أكثر الذي هم فيه يختلفون. وإنه
لهدى ورحمة للمؤمنين إن ربك يقضي بينهم بحكمه وهو العزيز العليم فتوكل على الله إنك على الحق المبين मेरी तरफ देखें। आपसे सबसे पहले हमने सवाल किया लक़द वईदना हाज़ा नहनु व आबाउना, यही सवाल किया था ना। तो आपको समझ में नहीं आया तो मैंने पारा का नाम लिया, 20वां पारा है ना, तो आपको समझ में आ गया माशाअल्लाह। क्या आप बता सकते हैं यहाँ हाज़ा पहले है नहनु बाद में है? जहाँ नहनु पहले है हाज़ा बाद में, वो आयत पढ़ें। أعوذ بالله من الشيطان الرجيم لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل إن هذا إلا أساطير الأولين قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون बस أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون أعوذ بالله من الشيطان الرجيم أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم لكاذبون استحوذ على फिर से लौटाइए يوم يبعثهم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم لكاذبون ألا إنهم هم الكاذبون ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون बस करिए
الشيء يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. حسبك. कौन सा पारा है? 26 सूरतुल हुजुरात। अब बतलाइए या अय्युहन्नास, कुरान करीम में कितनी सूरतें हैं जो या अय्युहन्नास से शुरू होती हैं? 2 सूरतें। कौन कौन सी? सूरतुन निसा मदनिया, सूरतुल हज मदनिया। 5 आयतें कम से कम बतलाएं जो या अय्युहन्नास से शुरू होती। या अय्युहन्नास इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदतिन वख़लक़ मिन्हा ज़ौजहा वबस्स मिन्हुमा। इसको नहीं शुमार करेंगे ना? या इसके अलावा जी, सूरे हज है ना, उसके अलावा और इसके अलावा 5 आयत। या अय्युहन्नास इन्ना खलक़नाकुम मिन ज़करिन व उन्सा। इसको भी नहीं शुमार करेंगे। या अय्युहन्नास कुलू मिम्मा फिल अर्दि हलालन तय्यिबा। एक चलिए आगे। इन्नमल मुअमिनून अल्लज़ीना आमनू बिल्लाहि व रसूलिही। बिल्कुल 2 कॉपी मिनुअन। कुरान करीम के किस पारे किस सूरा में है?
समझे ना। इन्नमल मुमिनून अल्लज़ीना आमनू बिल्लाहि व रसूलिही। उलाइका हुमुस सादिकून। और कुरान की किस सूरा पारा में है? तशरीफ लाइए। उला मोहतरम हजरात, अल बलाग ये जो